السلام علیکم سنگتاں، منی نام احسان بلوچ، شما چارگے عمر بن احسان۔ مرچی ما یک فلمی حوالہ سرا ہبر کنگے، یہ نام ہے پشپا۔ بلوچانی توکا باز ٹرینڈنگ ہے توکا ہے۔ الو ارجن ءِ فلم ہے، اے ساؤتھ ءِ توکا بنتا، لیکن اے سمجھو فین پاکستان ءِ توکا اور خاص کر بلوچانی توکا باز آں۔ اچھا، یک ویڈیو باز وائرل بیگے کہ آ ما ٹک ٹاک ءِ توکا بھی، اسنیک ویڈیو ءِ توکا بھی چارتا۔ آ ویڈیو کسی دگہ نہیں، آ عابد شاہ کا ہے گے۔ عابد شاہ کا تو ویڈیو چو کلپ منی کشا پیدا کہ شما چارگے انت کہ عابد شاہ کا چو ایکٹنگ کنگے، ہمشی روگے استا، شی روگے استا ایکٹنگ کنگے اور ہمیشانی ڈائلاگ کا جنگے کہ پشپا ڈائلاگ کا، اور شی ساتھ ساتھ ایک چکی بھی استے ویڈیو ءِ تو گندگے۔ آ چکا بھی بس ہمیں ویڈیو ءِ نقل کنگے انتے۔ اے فلم ہمچو مشہور ہے کہ بلوچانی توکا نی ہرچ بلوچے جو ٹک ٹاکر ہے یا اسنیک ءِ توکا چلینگے، آشی ٹرینڈ ءَ باز بنینگے۔ اچھا کہ شما بچارے عابد شاہ اس کا نام کیونکہ فلاور کم دے کیا، نہیں وہ فائر ہے، فری فائر۔ ویڈیو بنیتا، دگہ عابد شاہ کا تو بہت اچھے ٹاپ ہے توکا۔ اور دگہ بچکی، اور دگہ یک کسانے بچکی دگہ استا یوٹیوبر آئینا بھی فلمیں بنائینتا۔ آئیے بیا جھلک کے ایک کسانے چاریں۔ انچو کہ ما امید کناں کہ شمارا اے ویڈیو باز پسند اتک و اے کسانیں ٹک ٹاکر یا یوٹیوبر اشانی سرا شما چارتا و خاص کر عابد شاہ کا ٹرینڈ پیش کرنے واسطہ ما اے ویڈیو بنائینتا۔ اگر ویڈیو پسند ات تو شے لائک و شیئر و چینل سبسکرائب ضرور بکنا۔ وش دگہ ویڈیو میں انشاءاللہ ضرور ملیں۔ اس کا نام سن کے فلاور کم دے کیا، نہیں وہ فائر ہے، فری فائر۔